اسلام عليڪم دوستو welcome two new vlog ۽ هينئر ٽائيم ٿيو آهي صبح جا 11:30 ۽ اسان پنهنجو ولاگ اسٽارٽ ڪيو آهي. اڄ دوستو هڪڙي گاڏي جو سودو به ٿيڻو آهي، پيمينٽ ٿيڻي آهي، اهو به توهان کي ڏيکارينداسين. ۽ اڄ هڪڙي شادي آهي ڪراچي ۾، مطلب هاء فاء شادي آهي، جيڪا مان چاهيان ٿو ته توهان کي مان اها ڏيکاريان، لائيو ڏيکاريان. مان ان هال ۾ اڳ ۾ به ويو آهيان، پر مان چاهيندس ته هيء شادي توهان ضرور ڏسجو، ڇو ته هي بلڪل انوکي شادي آهي. هن ۾ جيڪا آئٽم ٿين ٿا يا جيڪو ڊيڪوريشن ٿئي ٿي، جيڪا ڊيڪوريشن ٿئي ٿي، مان سمجهان ٿو ته ڪٿي به ڪراچي ۾ ڪنهن به هال ۾ نه هوندي آهي. ته توهان ولاگ کي اينڊ تائين ڏسجو ۽ جيڪڏهن پسند اچي ته لائيڪ ۽ شيئر سبسڪرائيب لازمي ڪجو ٺيڪ آ. دوستو هڪڙي گاڏي جو سودو ڪيو آ ۽ نويد پئسا ڳڻي پيو ويٺو هٿ ۾ اٿس ۽ ٻيو آهي مان سان شاپر ڀريو پيو آ سڄو پئسن سان. هي ڏسو هي سڄو پئسن سان ڀريو پيو آ. 90 لکين جي گاڏي هئي سو سودو ڪري چڪو آ مان. 90 لکين ۾ 90 لکين ۾ مان نويد کي گاڏي ڏني آ. سو پئسا به پاڻ ئي ٿو ڳڻي. الائي دوست کي اعتماد ئي ناهي پاڻ تي. رڳي نوٽ دوست ڳڻي ٿو، باقي نٿو ڏسي ته اصلي آهي نقلي آ، رڳي بس ڳڻي ٿو. ابا اسلم ڀٽو اچي ويو اٿو. اسلم ڀٽا تو ٽائيم ته ڪونهي اڄ تون صبح صبح جو اچي وئين ڀلا. شرٽون پائي ٿو اچين. ها اهي شرٽون تون آنديون ڪٿان يار؟ ها ڪٿان شرٽون آنديون اٿئي؟ اسان برانڊ خبر اٿئي. چانهه پيتي؟ ها ڀائي ڀلا تون وڃين ٿو ڇوڪرو ٿيندو اها شرٽ جيڪو ڪپڙو آهي نه مان صحيح ٿو ٻڌايان واهه جو ڪپڙو اٿئي ۽ لڳندو ائين هوندو ڄڻ پاتل ئي نه اٿئي ايڏو سنهڙو هوندو ها نه. اي نويد ڀلا ڪهڙو پاتو آهي هٿ نه لاء ٻڌا ٻڌا. برانڊيڊ آهي. اڙي يار اي ڪلهه جيڪي هي ته ٺيلو نه پيو وڃي. نيلامي. ها نيلامي جيڪو ٺيلو ويندو آ. ها. اڙي اڳوڻي ته چيو پيو چي پيو مارڪ پولو جي آ. Mark Polo. ها. مان چيمانس پولو ٻي ڪمپني آ مارڪ ٻي آ چي نه مارڪ پولو جي شرٽ آ. پولو جيڪو آ اهو هي کيڏندو آ. دوستو اڄ اسين هڪڙي خاڪي جي رڪارڊنگ ڪرڻ آيا آهيون ۽ هي جيڪو آ هڪڙو بابا آهي فقير آ جيڪو تعويذ ڪندو آ ان وٽ اسان آيا آهيون. ابا تون ڇا وٺڻ آيو آهين اسلم؟ مان تعويذ وٺڻ آيو. ڪريڪٽر مٿي لکيو يار ائين نه ڪر ڇا وٺڻ آيو سچ ٻڌاء. تعويذ وٺڻ آيو پياري لاء. پياري لاء پياري ناراض ٿي ويندي آ. هي ته مونکي اصلي نٿو لڳي نقلي ٿو لڳي. نه وا اصلي ٿو لڳي اصلي ٿو لڳي. هي همراهه کلي ٿو تنهنجو پويون. سائين اهو کلي ٿو اهي خليفا آهن پنهنجا. اهو ڇا جو خليفو هن کي خليفا آهن مرشد ويچارا. جي اصليت سڃاڻي ٿو. ها. يار هن کي مان سڃاڻان اهو رڪشي تي مونکي نظر ايندو آهي هي خليفو ڪاڏانهن ٿي ويو. بابا اهي به خليفا آهن پنهنجا اهي. هي وري مونکي هو ٿو لڳي افريڪن. نه سائين اهي پنهنجا هندستان. نالو ڇا اٿئي؟ علي حسن. علي؟ علي حسن. علي حسن. ابا هي معنيٰ توهان ڇا آستانو ٺاهيو آهي معنيٰ؟ سين آ معنيٰ خاڪو آ هڪڙو اسلم ڀٽو تعويذ وٺڻ ٿو چئي ڍونگي بابا کان مونکي لڳي ٿو. تعويذ تعويذ وٺ. ها ابا تعويذ ڇا ڪري؟ بابا هي تعويذ پياري سهڻي کي وڃي گهول ڪري بلڪل پاڻي ۾ ملائي گهلي هن کي پيار سهڻي تنهنجي پٺيان هوندو. اي هاڻي اذان اچي وئي آ بس الله ڪري اهو تعويذ هن کي ڪم اچي ٺيڪ آ. اوڪي ڀاء بند ٿا ڪيون اذان اچي وئي آ. دوستو جيئن ٻاهر آياسين ته وري اسلم ڀٽو سان ماڻهو تصويرون پيا ڪڍرائن. اعجاز ٻرڙو هتي ويهي رهيو آ ۽ هينئر اسين ٽڪ ٽاڪ ٺاهيون پيا هتي ٻه ڏاڍيون سٺيون آڊيون مليون آهن ٽڪ ٽاڪ پيا ٺاهيون. دوست ڪهڙا حال ٿي؟ خوش آ نه؟ ها اڄ ريڊي آهين نه؟ اڄ ڇا کارائيندين؟ جيڪو اسان چئون. ٺيڪ آ اوڪي. Was it the voice? Was it the fire burning in me? All of the noise turned into choirs of harmony. هٿ پر ڪر هٿ پر ڪر هليو آ هليو هٿ پر ڪر هليو آ. دوستو اڄ اسلم ڀٽو سوير ٿو وڃي اسان ابا اڄ سوير ڪاڏي وڃي ڪاڏي ٿو؟ يار اڄ هڪڙي شادي ۾ وڃڻو آ ۽ هي شادي جيڪا آهي سا شهيد ملت تي جيڪو آ سو زبردست. هڪڙو. هاڻ تون شادي ۾ وڃين ٿو نه ته يار هي مان ٻڌو آهي ڪهڙي هال ۾ ٿو وڃين؟ هي سدا بهار بينڪوئٽ جي نالي سان آهي. هاڻ ڳالهه ٻڌ جنهن مهل وڃين نه مون کي اتون جي ذري ذري رڪارڊ ڪري ڏي ته مان پنهنجي ولاگ ۾ هڻان. ها مان. اتون جا ڊشز خاص ڪري جيڪي هجن يا انهن جي ڊيڪوريشن هجي اهي لازمي رڪارڊ ڪجان. مان توهان کي رڪارڊ ڪري ۽ مان. پنهنجي ويوئرز سان شيئر ڪنداسين. انشاء الله انشاء الله. ٺيڪ آ پڪ؟ پڪ پڪ. اوڪي اوڪي. هلو دوستو مان هينئر هتي هڪڙي شادي جي دعوت ۾ آيو آهيان ۽ هي وڊيو مان عمران چانڊيي جي نٽ بولٽ جي لاء ٺاهيان پيو ۽ هي زبردست ماحول لڳو پيو آهي. مان تقريبن هر شيء کي رڪارڊ ڪرڻ جي ڪوشش ڪئي آهي سو هي ڏسو توهان کي ڏاڍو مزو ايندو. دوستو هي ڏسو 12 قسمن جو سلاد مطلب هتي 12 قسمن جو سلاد آ ۽ هي وري ڏسو ٻارن جي لاء ڇا آهي بسڪٽ پيسٽريون ڪيڪ جيڪي بيڪري تي ملندا آهن هر قسم جو ڪيڪ آ هتي هي ڏسو يلو ريڊ ۽ هي سائين پيسٽريون ٻار هتي ڏاڍا خوش ٿيندا آهن هن کي ڏسي ۽ کائي هتان بلڪل جيڪي ايندا آهن انوائٽ هوندا آهن شادي ۾ اهي کائي سگهن ٿا جيڪا به شيء اهي چاهين کائي سگهن ٿا ۽ هي آ مان توهان کي ڏسيم ته 12 قسمن جو سلاد ٻيهر ٿو توهان کي ڏيکاريان دوستو هي شادي کان اڳ ۾ مطلب کائڻ پيئڻ کان اڳ ۾ هي توهان کي اتي سرو ڪندا هي جوسز آهن اسٽرابري جو جوس آ يا مطلب ٿورو مٺي ۾ هي اتي تيار ٿا ڪن تازو تازو تيار ٿا ڪن اتي ٿا. دوستو هي ڏسو هي چاڪليٽ آئس ڪريم مطلب اتي ئي تيار ٿي ٿئي تازي تازي ۽ اتان ئي توهان اسپون سان کڻي سگهو ٿا ۽ کائي سگهو ٿا. هي دوستو توهان ڏسو مان توهان کي ڪلوز کان ڏيکاريان ٿو پيسٽريون ۽ ڪيڪ جن کي ٻار ڏسي وڏا خوش ٿيندا آهن ۽ اهي آرام سان کائي سگهن ٿا ڇو جو هو هتي انوائٽ آهن. هو بلڪل کائي سگهن ٿا تازا تازا هنن جا اسپون به پيا آهن هي ڏسو پيل آهن جيڪا شيء ماڻهو کائي پر جڏهن سڀ طعام سامهون اچن ٿا نه ته ماڻهو ڇا کائي ڇا کائيندو ائين ٿي ويندو آهي هي ڏسو مٿي به ڏسو پيسٽريون ڪيڪ. دوستو هي منسا پنهنجي پپي کي ڏسڻ آئي آهي رات جو هاڻي مٿي کڻونس ٿا ڏسون پپي ڪٿي آهي پپي ويٺو آهي هن کي کڻي مٿي ويهار پپي کي ڪٿي هن ۾؟ ها مٿي ويهاريس ڏسون. اري کاڌو اٿئي؟ کاڌو پيتو اٿئي؟ ها. پڇيس. کاڌو اٿئي؟ چيس بابا کائي به نٿو. ها نٿو کائي. کاڌو اٿئي؟ ڇا کاڌو اٿئي؟ کاڌو سيرليڪ. سيرليڪ کاڌو اٿئي؟ اري هي ته وڏو ٿي ويو آهي صفا. ها منشا؟ ها پاپا. ته وڏو ٿي ويو آهي. ڳالهائيندو آهي ڏسان. ها ڳالهائي ته ڪونه ٿو. اپا هي ڏس پيٽ جي ڪيڏو سافٽ آهي. ۽ اپا لاء ڇا چوندي آهي مون کي؟ پاپا. ڪيئن؟ پاپا. اڙي ته وڏو ٿي ويو هاڻي ته اڏي ٿو. ايڏا ڪر. ها توکي ڊپ نٿو ٿئي ڀؤ نٿو ٿئي؟ نه. چڪ جوڙئي. اپا مان کي نه پيار به ٿي ڪري سگهان. پيار به ٿي ڪري سگهين مطلب هاڻي چڪ نٿو هڻي؟ ها. اڙي من سائين دوست ڏسو وا فرينڊ اي ڇا پائي آئي آ وا اڙي من سائين دوست اڙي منتا اي ڇا پايو اٿي ڪهڙو شوز پاتو اٿي اهو ڇا ٿو ڪري اڙي لائيٽ ٿي ٻري ها لائيٽ ٿي ٻري اوائي ڪي لائيٽ وارو شوز وٺي ڏنو اٿس مما مما اڇا مٿي ته منهن ته ڏيکار اڙي واه منتا جي اڙي منسا جي فرينڊ منسا هي ته تنهنجي فرينڊ ڇا پائي آئي آ ڏس. ها ڀلو اٿس. ها ويو ها نه ها ويو ٻئي گڏ ويو ڏسون ٿورو اورتي ٿي منسا. اري واه واه هي ته شوز به لائيٽ وارو شوز پائي آئي آ. ها هي ته پياري ٿي لڳي تيار ٿي آئي آ ميڪ اپ ڪري آئي آ. هي به ميڪ اپ ڪري ٻئي ميڪ اپ ڪري آيون اڄ ته. ته ٻه ٻه ڊول ويٺيون آهن. ها ٻه ٻه ڊول آهن. اڙي منسا جو شوز ڏسو وا چمڪي ٿو. هي ڇا آيو اٿس ڊسڪو لڳل اٿس لائيٽون ايڏيون لائيٽون ٻرن ٿيون. ها گليٽر آ. گليٽر ڇا آهي؟ گليٽر آ. گليٽر آ ها ابا هن کي ڇا چئبو آ؟ جي. گليٽر چئبو آ. اڙي واهه هي ته صحيح ٿي ٻڌائي. شوز کي گليٽر لڳل آ. ها. ڇا ڏٺو ٿي ڪبوتر؟ ها مان ڪبوتر ڏٺو ٿي ڪبوتر ڪاٿي آ؟ اوڏي. تتلي آ. تتلي آ رات جو تتلي رات جو ڪبوتر. اڙي آئس ڪريم ٿا کائو رات جو ها ڏسان آئس ڪريم اڙي ٿڌي ٿڌي آئس ڪريم ٿا کائو ڪنهن وٺي ڏني منسا آئس ڪريم؟ آپي ها. اري واه منتا منتا اي بي سي ٻڌا. A B C D E F G H I J K L M N O P Q R S T U W X Y and Z. Y and Z پڇيس ڪٿي پڙهندي آن؟ ڪٿي پڙهندي آن؟ منتا منتا ڪٿي پڙهندي آن؟ منتا بزي آ آئس ڪريم کائڻ ۾ ها نه؟ اڙي ٻليون گڏ ٿيون جا منسا اڙي ٻه ڪيوٽ ٻليون هيڏ سيس منسا ڪيوٽ اڙي هيڏي اڙي هيڏي به ويٺي آ اڙي ڪاڏي ڪاڏي ڀڄي ويون اچو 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 ڀڄي ويون اوي اوي آئي ٿي ڪيوٽ اوڪي ڀائي هم گهر چلتي هين شيڪ هينڊ ڪرو هينڊ شيڪ هينڊ ڪرو رائٽ هينڊ رائٽ هينڊ ها يه والا اوڪي بولو ڪل ڪل ملين گي ڪل ملين گي ڪل ملين گي اوڪي الله حافظ باء باء آ جاؤ एंड में क्या बोलते हो एंड में? तो गाइस अगर हमारा वीडियो तो आपको पसंद आए तो लाइक करो, शेयर करो, सब्सक्राइब करो। अल्लाह हाफिज। Was it the voice? Was it the fire burning in me? All of the noise turned into choirs of heart.